Guto, Hatadil Kabohio, Kerugul Kedatai, Wadalila, Sachin, Wadalila, Bakasa, Kulmio, Imizan Kusha, Wadalila, Bodante, Lukasa, Kukufilan, Rahabilitan, Dotka. dadka arkibo weyda iraga kulamidka xisbiyada kulamida maadarkayn wadani maadarkayn uxudi maadarkayn shacabka maadarkayn siyaasiyiinta maadarkayn aqoonyahanka maadarkayn imankaas sariirtaadii oohin la jiifta oohin ina kalena u toos u toos xabadda weliba hadalkana u toos toos muu socdee ka isdan hawalaacin hawarwarin habaqanin hadirin dunida rag baa kula jooga taana difaaci kara dalkana difaaci kara diintana difaaci kara dhaqankana difaaci kara yaa waa daliila badantee kulmiyow dadka ayar dhaafa waa daliila badantee dadka ayar dhaafa waxba caawaha canaan cali mareexaan maxaad u canaanaysaa cali mareexaan maxaa igu dirteen jabuuti markan joogay xasan sheekh maxamuud la joogay maxaa igu dirteen itoobiya maxaa igu dirteen dhulka soco in kugu filan waa daliila badantee dhulka soco in kugu filan waa daliila badantee dunida rag baa soo jiray tan iyo shir maa ka aadan bu dunida rag baa soo jiray tan iyo shir maa ka aadan nin awoowaho shir maa ka aadan la oran jiray shirmaka aadin oo yaayin awowaha ayaa ninku yidhi waryahae ii waran ninkii baa u faanay dabeetana intuu qabtuu gacantaa ku dhigay ayuu ninkii qaniinay arkadaa shirmaka aadanow markaasiin walwaxa noo waran baan ku nihi manoo faan baan ku nihi imaka daldan baanu idiidii hagaajiyey annaguma waxaanu nihi sariyaha hoostooda ka hooya daldan baanu idi lahayn doorasho qabta daldan baanu idi lahayn ummadda maqra daldan baanu idi lahayn ka daaya daldan baanu idi lahayn wada imakaad caloosu idin soconaysaa biyuhun basadoo xamaamkuun galadee anagu miyaanu dawo kalaanu haynaa macaaltii caloosha joojinaysay ma hayne kulmiyow ma hayne macaaltii caloosha joojinaysay anagu ma hayne u doonta dee dhakhaatiirta u doonta halkii muuse bixi sheegayu lahaa higlada ilaa iyo libax qownimo waxaa laga helaa dhakhaatiirta in caloosha joojisa iyo kuwa dadka jajaba horto haddaad jajabteen oo dhaawacanteen ninii adeeraan idiin tilmaamaya oo lafaha ku takhaluusay ismaaciil u taga ninkaa reexaamud ee lafaa kaba maarka ninkaa lafaa kaba ee gaashaanbuurada horda u tagadee u taga ninkaa ciidangale ee lafaha kaba ee ismaaciil boqol nin aan u geyna kabay dee ninkaa horda u taga haydka kaba haddaad jajabteen reer kulmiyo haddaad jajabteen oo jajabteen oon idiin taag weyne warka joog warka joog sidii ilma yaran dhalay unbaa warka joog halkaa warka joog halkaa warka joog halkaa may dalkana ugu dhaqaaqay dalkana ugu dhaqaaqaya sharaab mucaarid baa tihin harbulukaadiya haaye harukaadiya haradeer ismaaciil yarow war ismaaciil yaro fariiniga gaarsiiya adeer waa jajaban yarka waxa la dhimashadu waa laba waa maray naftu kaa agugto oo iil lagu geliyo oo lagu maydho oo qabri lagu dhigo iyo mar heestii huuriya sheegay weeyaano ano lamayda socdaan lulooda heesaya kulmiya qaadiya mo ano lamayda socdaan lulooda heesaya rukaa socodka liita jiifta waa tahay qac waa ka yeedhay qac bay qaar yaryar oo danba waxay soo saareen qac baa ka yeedhay qacdii baan garan waayo deednaberig markii dambe la xasuusto qacdii baan baaday qacdii markan baaday ayaa mid xunoo fulaya oo aad galabta isiri disheen ayaa adigo halka jii caboorka fadhiya oo la sheekaysanaya cabdilaahi faran caboo sii jeeda oo cabdilaahi faran cab la sheekaysanaya
ايا بالي ميت فريون سرا ميت فريون من سوق اسكو سو يري دلي دابا فرز بقال من اسكو سو دلو هري يري حاكو يري نفطي دي مع البخور كما نفبا هري يري حاني يري ديبو واسخيميو انا عبد الله فرن حبل تاغن شي عبورك ويلا سغال كي تاي شوي دابا صعلابا واحد مودي ني كاين لوستيلي انو كلا تغلي انو سرايني شلني كو صباح الحنبو من دمركم ماشي جوغان الركا لوكم صباح عليو كوليا قادو ماشي يلا سوق برتكي سهيدو كوليا قادا دحنيدان كو صباح دي برتك ارغيسه هيدو سوسو سدا كولاي وغلا يعني يا عيونك اورانا سدا انتو قبتو سدا كولاي وغليبا انو سكي تكي بول وانا قبتو نيك صباح دي وكباري وينو عبد الله فرن عبد قعل لغو شبيه ايا كون شغيي انا سلام سي شنو لو عبد الله فرن عبد وبري سدا يسدا يسدا خرو كاسميو هيا تلو هودكي او عبد الله فرن عبد الله ري غولدا ودا تاغني ايو هلكا شوي سو قاليو بن حنو قالو لو بوسيتا نبي غانا لقاتي نبي ايا شبين قالو لكو تبا رقو كو تبا انا سي شنو هلكا كنفطيو با يوم بان مقا قاعد يوم بان مقرون قاعدي مركه المغرب حقا وجيستي وابا فايف با وابا كمشى سيود ديك وابا سكت ديما مركه سو عبد الله يقول انا ما انا قبا انا قبا سوار قبا من عبد الله فرنا عواوي سو نكو انو غمد فرنا حوا قبنا با وا قالو قالو كان ولا شي هو حلي بود قالو لا عيسار بس باش شي عيسار بش وحلي بود قالو لا ينين قلبيت منا هاي سكو هلين ولحن برغن ولا سو فريسني دوني سينت ادغو ينيا اتراد كل ميا دات كل ميا تود كديدين تيما واد كديدين تي بلبا كلمه توصل نو شي او دات خقاتان بل قطبدايو تدخل بل تدخل قطبدايو وحشاغا وسفرتين ميل با قبتين ايتوبيا تكتين ان اوروما كانتين ابي احمد با قبتين ميل با قبتين بل تدخل وحشاغا لانو تدخل وحابين وشي كرنبا عيسى اربشوح لو يري ما انا كرنا انت نقبضين عيسى اربشوح لو يري بود قالولا يا نين قلبيدو ابي يا احمد لا منها اسكو هلين ايا نو ورك رمان ابي ايدغيسو ايدغيسو wax badan baa la idin ku taag waayay waar ka jooga xamar nabsigii baa idin haya ragna waxa ku haysteen oo imika jeelka idin ku xiran yihiin xamar bay ka yimaadeen waar gaga xiso xira keenay faisal baa keenay mucaaridinta keentay war bal ku yaad lahayd waar gaga xiso oo soo daa xamar adiga tii هدا كل ميتين حاز الشيخ محمود إلي كان صوص عري فرماتشي حاز الشيخ محمود إلي كان وكله هيري نفس ما إذا هيسو أنا قوي قلص عنا الدمر كي عروتي يا ماتي دي منهن دمر يا عروري يا ماتي منهن علي من ريحة واحد دمان يسواري من حوين وتليفون كنا قمو بحين عاونا واحد سيستا كل مية ورنم علي من ريحان بقول لي من الحوينيو ما حا شبوتي يقول ما حا ما حا شبوتي مركب شوقي صونا قوم بيت هذان ما حا أبي أحمد إن يقول درتين قاعد أنا جاي هنا وما حي تبل مو يو ويدي علي من ريحان تبل إين السلوب ويدي تبل بوني ويدي بوني ما لا تشطاي بل هذا بوني ويدي بل هذا بوني ويدي هذا ترى الدلك بوني ويدي هذا ترى الدلك إين إين السلوب ويدي هذا ترى الدلك ويدي علي من ريحان هذا محمد كان يسوي رئيس المجاهدين بهايدينه This I hold you coming now. It's more than 40 line, one is the bind. The bind is standing here. Welcome, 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 Burin. I'm a Karam Huri. Where I got so, oh, chok. Gur Kanaha Evain. Kabnahana wa Haudin. Gur Kanaha Evain. Kabnahana wa Haudin. هسه عينك سيد بن مريا وروي قابسو اوچو قول كنها عيبين كبهنا وحاول دقيق ولا كون مغرب تغي
ee dumarkii Soomaaliyeediin in dhikada weyn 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 ee magrib qabtay iyagoo ina Soomaaliyeed helaya u fariisan karaya geelka bixin karaya ka gabi karaya idinku oramaan doonateen talo ku weel qaati walaal wax ma garanay talo ku dhikada waaweyn ee qabtayeen Morocco Soomaalida la sheegayay iyo talab xisbigan kulmiyay oromada u galay talab Yemen la qaatay ee u galay Habashida talab xisbigan kulmiyay ee Habashida hilibka qeyrin cunta u galay ilaa laftooda way u galeen iyo talab kuwan maqan qaatay iyo kuwan amar muslimina wallahi ma garanay way talkaas kaga baxaya waxaan diin xasuusinayaa waatani idii oran jiray waxii iguma soo dogo abdu waxna imaba seegaane waxaan ahayni waayaha adoon waxa muqdan buuri maxamed buu laas aanood baan nuur kuri ka jow waad nayaab taw waxaad nagu tiri waad nacamlaynaysaa iyo qaran dimis baad abdurisaaq baan nuur ka daa waa baarlamaanka ku jiraayo laas aanood baa soo baxay dagaalka dhul baante inaga daaban ku niriyo ka daa waa shacab een ciidamada la dib ula soo baxbaan ku nidaa waa naga diidayo caawana waxay joogan caynaba way ka soo sukayaan haayid meeshi soo qol og bay joogan og ogna 39kii ayay Soomaaliland marisi 39kii bay og taan marisi anaga iyo rag fara badan ina waxaan kugu taagnay dhulbaanta dagaalka ka daayo een Cabdirisaaq leerkoodi ha Ruseynini golaha guurtida weeye in golaha baarlamaanka weeyaani waa nin reer Soomaali ka daa waa naga diiday hadda erag talada waxba ku xasuusinaya anigu nin ku naxay ma yihi ama galgala kulmiyo ama han galgalan ama gurigiin hanbo ama yubaran ama siin Cali Duldul soo dira waxa taalaan oo diyaarada ayaa u galay in reer badeed baa u galay dhexdade Cali Marxaan weydii Cali Duldulo yaa jahilnimadaadii iyo axmaqnimadaadii watabaraha bulshada sidaa u rooraysa waxaa la tiraahdaa kulmiyan difaaca waxaa adigoo jaahila ka hadlaysaa oo leedahay ummadoona mid daawanaysa oo diyaaradda miyir iska socoriin markaasaa lagu weydiinayaa dee hawada haway ku socotaa asaad ku leedahay hawada kuma socotaa in oo ma iska soo socoto oo dhulka ma soo martabaad ku leedahay dhulka ma soo martoy sida qaadka in aftii la dhulka soo martabaad ku leedahay wataa daba horta kulmiye caqligiisu waa wada caliga ووضع علي دولدول كامارت يا علي دولدول وهو هلا يا ري ووضع علي دولدول خاصة أمسين ويأكل مي إسكو سوى ولا دوم ما دام دلك اللي وضع لها دتكو أي وضع لها إين دلن كلها دين تلها دد نمان لها كرامان لها أبرتها مرينا إسان بارك كون من إسكيتي إتالان أنا أقول حبادي دي كتران تورشدو ما يدو ديك تاساكو بحسك رأي imaka dhawl ba dhaawac ba ka tiin dhawl ba dadkii waa ka dhaawacdeen dadkiina waa ka dhaawacdeen ummadii waa ka dhaawacdeen ee siyaasadii arrimaha dibadda iyo tii militariga labadiiba ku fashilantay kulmiyo qofkuna hadduu labadaba ku fashilmo waa qof shaar iyo surwaalka iska bixiyay oo muriyo gacanawe imaka kulmiyaha daatiin dadka waa dhex socoteen laakiin murux baatiin waa qaawantiin marka waxa weeyi oo aanu leenay debuuni futadaanu dad difaac la hadba kulmiye dabadaadu haddi difaac la hadba fultiyade ila waligi dadka futadaan iyo afkaaga futadaadu akhlaaq loorayn hada muuso wala tashabar hada ninka ay futadii siyaafkiisa futadiisa akhlaaq loorayn bal hada la tasho hada buuni caa wax weydiyo waxa taala ka warran adduunyada abi ahmed ka warran ismaaciil cumar gelle ka warran jabuuti diino roonayd ka warran waxaan ismaaciil ku sameeynay ka warran arkan arri ka waran dalkan iska iibiyay ka waran dalkan iska iibiyay ka waran xabashidan u galay ka waran ya hilibka qeyrin la cunay ka waran midhina u duruna weeri ka waran danaan u iri ka waran haye heegoy haye heego heegoy na yahe na heegoy heego nama nama qalay saade yadan nama qalay haraw هلاو يا كل مية هلاو ما لا يسبق لي هلاو هلاو يا بوني هلاو يا موسى هلاو يا محمد كين هلاو يا علي مريحان هلاو يا ينسلوب هلاو قو تليفون بقالي ما يا
هلو هلو من المغرسة جو هلو مالي هلو وركا كندي هلو دلكي مي ورمدي كورما هلو بدي كورما بدي هلو هلو ابي احمد كورما هلو من المغرسان هلو هلو هيا الكي وحمريان هلو هيا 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 مركه هلو وحال الدونتا اولاد وحولي نيوال الكي سو قرب دقي وحي نيوال الكي سو قرب دقي او ديرن باراي نيوال الكي سو قرب دقي او ديرن باراي ان نقطه هيدو مركه وحال الكتاب كتاب قال كيسي لو ديري الهي با صيح بري كتاب قال كيسي كتاب قال كيسي لو ديري الهي با صيح بري الهي با ودني كو ديري سماها ولا علودي حرسنا ولا علودي عفنا ولا علودي فيصلنا ولا علودي دات كاكري ولا علودي اسركانا ولا علودي ابتياشا ولا علودي اهل كاكي ولا علودي ومدادي ولا علودي حي حسن دلو ولع اللودي تبكي ولع اللودي نلبانتي ولع اللودي إن عبد الرزاق قي إن شامح حسين ولع اللودي كي بارمان كيستي ولع اللودي كي يرقدها ولع اللودي كي كتشوكي ولع اللودي ويحك استولع اللودي على اليوم يده وحير ما تدين هرقونو هيتو من دربان ندع إيا دا صداح مران مركا ييقو دارن تهي نكو دير صدان هاي دعائي هواريو هذه مية لقويو وعلى هؤلاء هاي سنة موصو تبقى بالصوصار أني قاعد ديكسي ندب أو إسك قدر أبين كينا كينا ماها أبين كي عالم الريحان ماها أبين كي موصنا ماها أبين كي إنا إسلامنا ماها أبين كي رير كرمينا ماها أبين كي بونينا ماها بدنا الحبشنا لغا قادي مايو إن سومالينا لغا قادي مايسي أن لغا بد يدل كبا إسك لها أذيكا سياسنا هان إسكو قاوية أذيكا سياسنا هان إسكو قاوية إذيكا وحي حاسد نمك قشين إيا وحي منافقات قشين إيا وحي الدنوب قشين إلهي إذا كتر سبحانه وتعالى ورميد كسرد وحبشيد كسرد وعربي كسرد وصومالي كسرد وأمدي كسرد وددي كسرد وإلى هاي ماشى مرتان بقي خبايا يقول أنكد بحي محاقيل اللوغاسي هولي قبلو هول قوارو أولا كرهو يي هولين قبلو هوق واروب قول لك لو هوي ردي أبير علي وحليل على ذا ردي قبل دعيبي قبل دعيبي هنا كينو قبل دعيبي قبل تايوي سيدا قرية جيت كمرانتا هي جيت جيت هتوال العرامين يا سيد جيت كمر ميسا وحيس لايدا لهم نكا وطانا وفريدو كمر ميسا قبل دعيبي قبل تايوي سيدا قرية جيت كمرانتا هي كالنتا علون ايه عليليون ايه ركع صدي اذا يقو عشو اذا يقو علاي رقي الدفاع اتشلي ايه دود لها ايه ديغ لها هم بتكلم في زي ماشي صورنا فو تدخل اين باغ هم بتبادي اق هداد اق اق هدو ننكو ديد الرحن كيسا هدو ننكو ديد الشعب كيسا اق رحن حتى المغشو سياسة رحن كيد وحس بيضا وكولة ليا وكولة ليا وكو برتاك تشوك يبقى عبد الرحمن الله تقول برتاك تشوك وكتشوك هذو حسي كورا تاك تشوك وكتشوك وكتشوك لي بوني بعض الرصطاي مدحتو يا ذات جيسي على مرحام بعد جيسو حرس الله حين تمايا إن كاين بعد جيسو حرس الله حين تمايا ولا حرس بعد قدومي يا هاي حرس بعد قدومي يا هاي حرس بعد قدومي يا هاي ما هاي كوكو ترين ما هاي ما أنت كوكو ترين ما هو حرس كوك بالبالغوا كاسي حرس اللي كوكو دري يا وحبو كوشي على حرسي وحبو كوشي على عرو وحبو كوشي على فيصل وهذا لابد سيد اللي قط سياسة هذا الضلك هذا أطفال فرلي اسمه إذا أركتين ملاك كما إذا صوت هذا أنت يا رب مين يتخسع أنت يا رب مين يتخسع أنت وهو هذا ما يسبارا رولك تبي كم غلاي تاجر يا شكل مية نع الله والدك روح معي هاي تاجر يا شكل مية حكم غلاي أنت يا رب وكيلو سودري تشرين إيه عايشري عواني ما وحي وكقبو إيه جاهلي ما وحي وكقبو وما دي الصوماليات بردقي ستنكا وانو وينو بقل شرع
واحد مودعين وشوقوا سمنت شهيل غيحيتا أنا قاوقوا ساموهين حيتا سيدك ساموهين واكلها إركي يدنو الكباس قبصري على نغضو دي تاقر ياشي كل ميوهي على دولدول مالينا وانا مرش على خاصو مري وحكو لي متغان وانيا وهاني هو ده ما إسبارين ما وداني ما إسبارين اكتاي هو ذا ما فيصل على ورابا إسبارة نكتي هو ذا ما عيدا قلا إسبارة نكتي هو ذا ما أبني يوني إسبارة نكتي بكلي قالوا كل أنك عرقة أنك هو ذا مور بانو هينا هو ذا إن تيو عرو ما ما فيصل على ورابا هو ذا ما لا إسبارة نكتي الرير قولي دو ما يدي كان إسبارة نكتي والرير قبدون والبلان يي قبدونو إسبارة ما يدي كان نكتي فلا تقول شاقة نيك هرقي ساكا صورة إن إسبارة ليا نكتي ومحايز كيف تسعوه ويدي انت يوحى بانك وسطه نكرهو يا وكا تدكا ساكو هاري وكا هاكا ساماريسا ان دكا دبو كريتي ومدينة قاوسي سومالي لان اشرفت اي كرامة اي حسب ان حسي قبل هاي اي علماء دو تشوكتي اي وحقرد كو تشوكي اي حسبيين القرن كو تشوكين اي امد كرامة لان اشرفت اي ايمانك الله يدك قاوه ايمانك ما الله يدك قاوه يدون وأنت كيسة إثيوبيا قبل سبع حد بوسام برور كي محمد حسن طلب ما برور نبي محمد حسن طلب بعد موريسي موسى إثيوبيا بلاه موحد موريسي محمد كاهيرو برور نبي محمد حسن طلب كقاندين ورما برور نبي محمد حسن طلب مسكين كي راك قاندين بعد موريسي ورما لين كي إن بريس كي بريسين بعد موريسي والسياسة الدبدة هي الرماد الدبدة إيو وحقوها بون إيوها بون دولد إيو حقوها بونين موحد مودي سير إرك وهذا علي دولدول واحد نصر شكتا إرك بحاول شو ويدي ولا يبي يعين حتى إرك ما يمسكر ويدي سياسة ما حتى كوي يمسكر ويدي يا حمد حمود حاشا كو سوكرا قبلنا حمود حاشي دولد وحقاها وسير وسير كاودي دولستوها لكن كلي وحبا ما قويو ما قرطي سمالة اللي تشوغي موسى اللي تشوغي كل ميور نبال اللي تشوغي سيرانيا اللي تشوغي واو ودي تشوغتين كل ميور لان اسكتر مدول باي اسكتر قوي وزيرا دول لان اسكتر ترى بالغو جاي دي حقنا تيجيسو ترى ايا لغو جاي محمود حاشو حبا هي قوي مركارين كلا ويدين هاكو سوق القوانين اذير خاص سمالة بادي دون او تشوغي أذكر كان مسبح بادي دون وشوقي كون ما حوالي تمرك عنيين محوالي تمرك عنيين حم حمود حاشي دمي قال له صار يا حم حمود حاشي دمي قال له صار يا حلو صار يا محمود حاشي دمي حلو صار يا مركي مين يكب حدا ويدو اي قريقيت بو اي هويدات قبلنتو اي قبلودو اي شلع اسنورو اي عوضين دعضو اي حرام يسطو اي اويدو اي نرقى شلع اسعنتو وقيلو قبلوبو اي فريستو اي وحمانا اي ويدو اي وحفوفيا اي ويدو اي وحوسك ديا اي ويدو اي وحورابيا اي ويدو يا هاكو مين يسمي حمود حاشي صوق بيا ملاقيا دي كرا صوق بيا ملاقيا دي كرا سوق بكوي لفاصحي سوق بكوي ليبيي سوق بكوي دلالك قاطي سوق بكوي إيمانك لها سوق بكل ميدي نعال يا أبو رقيا إلهي بإذن فشلي سبحانه وتعالى ربك إذن فشلي سبحانه وتعالى إلهي بإذن فشلي سبحانه وتعالى إلهي بأمضي إذن كله فشلي سبحانه وتعالى إلهي بالله سعره إذن كله فشلي سبحانه وتعالى إلهي بالله سعره إذن كله فشلي سبحانه وتعالى إلهي بإذن كله فشلي سبحانه وتعالى إتوب إذا قوتين إلهي حنان كنا يضوقها مريينية ماذا حوينا إسماعيل عمر قيل لي ما أنتم بانوا قالي وقال الشعب كسوبة للم وقال وحوقاتان إسماعيل عمر قيل لي يا شعب كيسو إلا يمسوا مريينيين النصوى مودنا مدحويني وردوا بوشا القرية مودنا مدحويني هنا ري قرسية مودنا مدحويني إسماعيل عمر قيل له ما ماهر بنكوسو الشيقية ورابي بها الورابة اللي ورنتري أي عرورتي سووا تببرا غب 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 مركي يري يري هين تبا تنو هميني كي مصوص على روحي هذا هكا هكا كالسياسة دا هكا نيفك هكبو هكا نيفك هكبو هكا نيفك هكبو تبا تنو لبا وحبك نمو هيبا انتو نيفي رسوق بطيرا كوي عيارا تبا نقار تبا تنو حكوير هذا قول ورابي لبا دا مخلوه بحيا قول ورابا لين هذا وبال ورابا هكيب هرتا كل ميور نبي قول ورابي كون نقدين كل ميور نبي سبعين عمر قيلو
كل مية ورنا من قارة ورا ويكون نقدر أدونا إنت سات تبرز الله هيك سياسة هالكا كجريدة سومالي هالكا كجريدة إثيوبيا هالكا كجريدة مصر هالكا كجريدة الرمال دبي دسيا كجريدة أنا دي تبرو موسى ويد ويد إيمان كألا إذا كقاعد إذا كلفتي سيب بلاي وحل مغل جري مرة بيسمو ورابو كل مية ورابو يا رو ورابو ولكن ولا ورابو اللي ربي يمي عرفتين كي ربينا يا سياسة وشيغي ايو تغيير اي العكت سيني اي دور الشد اي العكت بغالة سو سيني اي انك النوغة اي حضاي اي معارينين توغن اي حضاي كي باي لبدي سي كبوت اي سروال كيسي اي كور كيسي بحرين اساقي اي لفرديان اي اي فرصة محمد ترسين فرصة محمد نحليت كل مية انت يا عين اي تليفون انت عالي من رحب هو استعمال يقول وهو استعمال يقول انك كاهن اذا كاي والي اذا سلوب واسا اذا كاي والي شبوتي مركن شوقي محايوري ويدا نسكت شوق محايوري ويدا نسكت شوق الدوك يونا ما يسوي يا بلاهري واخطر شو بلا حمد كاير سوي دي حباشي حمد كاير تقا بلا تسوي دي الا هات الله الله وعرف التليفون مكاز مليا هات الله الله فيصل علي ورام الله الله فيصل isku soo wada duub reer kulmiyo reer kulmiyo la hadlayaan anigu reer kulmiye ayaa la hadlaya reer kulmiyo la hadlaya ehelu munaafiqiinti baan la hadlaya kuwii baan la ibraahim duuflow dhegaysatii ku raacaysa reerka kaara adeero may maqlaysa ibraahinow war ibraahim duufli haa maxaa kugu dhacay taladii nimeeday مدعوينو أرموكية مدعوينو أبي أحمد وصورة مدعوينو حبشي ونوكيني أهل بقير الحنطة مدعوينو ودي بوصورة ودي دي ماذا ودي دي أمالي نو دورو نو دلان ماذا هم من إني دينا حياة مودي سان سو تشبكي نبو مالك تهرقو أوف عليه بابا الله يرحضاي هذا فيصل على ولا بدي مودي سادر خي إن هذا خي وسكره سيرانيا نسكسي يبرقي ها ما أنت إلى أي شو تشين أي كرسي ودور ياسي إن شاء الله تعالى لا تقارتي نحن إذا قالوا الله ما تشاركوا إن شاء الله تعالى مرك إنه جور إنه الرير كجور يو فيصل على ولا بعو يا مرك إنه إن ميل جل إنه إنه شيء عبارة خلا لك دولة يو إذا جل جيل السوق هذا يو أيو السودان كورن تري ده إن شاء الله تعالى أينو إن إن دجال بينو جل لاين مريا أنا واقي بريا إن شاء الله تعالى إن شاء الله تعالى هذا مريض إن شاء الله تعالى بعد أيو حلوة لا بالقوي إن شاء الله تعالى اللي بدونه يه وحل الدونه يه معارض وحلاليه اللي دونه يه معارض وحلا هو ترى نقول خلنا نسكتو نيكون كان نقول كان كتورة هنقول كان يسكتورة تان ما نقول إن كل مياه دخرين هتان ما نقول إلا كل سبع دوري ساي هتان ما نقول إن كل مياه دخرين بقى أول بس بك كسينين هكلا شباب تور ما نقول لنا لكن فيصل على ولا بقى أنت كل مياه كي قاني ويد أفت حارنتو أنت نكون قاني ويد أفت وحنا هدبا كل شيء جين أنا إدلين أنا قصي ده هدي لهاي بدن كيد اللي هي هاي ما تدري يا عروت إدلان لما ينه برنامج قراركي وين هذا اللمسة ما أنت إذا كل عري وترجع كد الميسين فيصل كده حتى كد الميسين وإنا كائن ولا حمر بوتقية والله إلا كائنين إذا الحمر كائنين وشلي ما تري ميسين ترى ما أنت كل عري إلا روح الشيخ محمود الفردي إلا اسمه كان لفتي إحس الشيخ محمود يو إسماعيل عمر قل ألا بدو ما يقول سلامة ألا بدو ما يقول مية دليني يقول سلامة ده سو دياري كما وما نادين حريستين كايرو إلا ما ذي ما كنت ريش صل إن شالك أو أتريوار الجحسي أو عرا كيناي أو فيصل عروابا كيناي أو قدومي أحرسي على حاج حسن باكر وما نقوم نحيا عبادو ويني عدو قهي تبين عبادو ويني عدو قهي تبين عباد وين هيك مر هدي اد فشلنتو او سياساتك فشلنتو او اد كو فشلنتو ان ارماها دبدا يا ارماها ميليتريا ارماها ميليتريا نو كو فشلنتينو نو حين برتو عيدا كي كغا سويا اي وينو غرانينا عيدا كي نو اوغ جوغنا وين ودا اوغني اسلام او دبا اوغ حتى دغيستا ارمي دبدا نينا اورما اورا غشين وينو اوغنيو دبلايا لا غشير لا غرانين حبشينا اورا غشين وينو اوغناي حتى ما يفهمتي ادون كل ما هو كاكا سيكينيا ها
دو كله بيوقع سكيريا تشيني بقول شون كان كون جين جين با تشو ايتوبيا شون كان بين جين كان جون بين تشام تشو ايتوبيا شون كان بين جون كان جون با بقول الى حتى فرب تي في عرب تي بالا لا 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 ايتوبيا الحرم في هذا بالكبر وانك غرو هاي حيتا واني ما كحيتا غرو هاي رير كلمي حبشدو اني كتابك الهي كتالو اني حرمك ويريس برادران لغا باق قوتر اني دقيسو انت راح حيتا وقرن ويدي الدولة العرب هذا رنكر ويدي الدولة العرب والمسلمين انك اينو وسيركي ناري ما دبدا حيتا ورنكر ويدي نك السمرين الدولة العرب لغا تبارو لنا الدولة العرب في مسلمين السعودية في الدولة السعودي في الدولة القطر في الدولة الإمارات في الدولة الكويت في الدولة الخليج في الدولة العمان في الدولة الكل في الدولة المسلمين ودولة مصر ودولة الإسلام لا إله إلا الله محمد رسول الله البحر أعطيني تسأل قولي أدقوا ما أدري سنين لكن عرفت الركبة لها ليوكلها إسماعيل عمر قيل لبك السوقة كما السوقة إسماعيل عمر قيل لي كورا أدقوا على السريق قوي إساقا يا دوغر السريق قوي ايام ميركل يا الجامعة العرب لا خلي اي هل كان ليسكن دي سياسه دي متقادي الجامعة العرب والله اللي اسماعيل عمر قيل يسوي الشعب كجبريد سومالان تريا يسوي ان ددك بلا بد بدين اوغ تريا يسوي ددك يا بد لا هي بدين اوغ تريا يسوي وحي كيني سو اوغ تريا اسماعيل عمر قيل ايو جامعة العرب لا خلي بل وحا لو ولا هدي دو موسيين كاي كدعه عبد الرزاق ام بيريريه ايو حرص على حاجة حصل إيوه عبد الرحمن محمد عبد الله عرو إيوه فيصل على ورابه سياسته دي بنت أسميكو كومنات يا عبد المالك سوى حلا يا إيلك حلا يا إينا يرى ميل شوكر للباحة تلذي إنه وإنتها حتى برك بها كان وحاك كبا حيا تليفون بيقو سوى لعي وحاك كبا حيا وحاك كتغي دولي دي إنت شوكتين ملايك حتى واحد دريمي كري ويدين الدولة الخريش أما إمارات أما المسلمين تا أما عرب تا ركبة إنت التليفون ودري إسماعيل عمر قال إنت التليفون ودري ودي حتى ما إنت كل مية قرنوا هين حتى حتى مبوري ما قرنا يا أيالي عالم تو الإسلام ودولة القدر ودولة السعودي ودولة الخليج ودولة الإمارات ودولة الكويت ودولة مصر ودولة الإسلام تليفون كان سوكر يو حشق بعد ايو دري اسماعيل عمر قال لي مركز خطوة الابسطي مركز خطوة الابسطي اسماعيل عمر قال لي تليفون كان سوكر يدري الدولة الاسلام المبلغين بحكي لنا بارب هلو كيف حالك اخبارك يا بقر السعودي المسلمين الدولة القطر والمسلمين ودولة الامارات ودولة الكويت ودولة عمان ودولة العرب والاسلام في ودولة مصر هذه في المشكلة الكثير في دولة إثيوبيا السوماليان البحر في مشكلة الكثير في إثيوبيا ألين الحرم الحربي انت سأل وسو قويبا الحربي بان وسو قوي دولة إثيوبيا اكبرس بالبورت لقاتها مرة ردي بالبورت إسماعيل عمر قال لك هاتها مرة ردي يا فالموسو بورتا لغاتا والردي مركل ينبو لها الله سورة دولة المسلمين دولة القدر ودولة السعود ودولة المسلمين الإيتوبيا المشكلة الكثير البحر تبربرة البحر في الدولة الصومالية البحر بالدولة الصومال البحر في المشكلة الكثير وهذه في دولة الإيتوبيا الحرم الحربي إنك تقال لك الشابي دوني سيب بطاية خصوارت إنت أسأل قولي وعربي اللي يقوم علي مركي يا هودة يا عركب الله غير حري أديك يا أبي أحمد بقى ويد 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 حتى الله بضع على حسب الله تشال خيب فيسر علي ورامة وحكوشي قلاء يدي بلاها صومري إنك كاين بدو حويديسي إنك كاين دوار رين وان رين طايرو بلديك بقرانيا بنعارو حيتا كالقراني حتى برعانو كلا قراني عرمي على الحمد وحوي ديريسة برعانو حتى هرقيسان وعادو كلا قول ده برعانو كلا قراني وانا الرابة ده ده كيلو دياري قودة سو قرانية بوري ما لحوي ديريسة
هاي نرسي كل ما ذبح ويديني ساير الصوب لينا وماشي نوتشوا وسير كي يقدر وسير كي يقول جيل ونرسي كل جيل وسوق على جيل أيو سوق على لكن هدي قادو ويا ريموت دينشر نقدان ويا قادو كيف حالك أخبارك إسلونك في مية مية كل تمام يا عرها لو بهي مركا فيصل علي ولا بل لو بهي مركا وحلو بهي يا مركا سكر الحس بل لو بهي وحلو بهي عبد القادر تدوكله وحلو بهي رقي مي وحن كل سمين لها هدبا بونها كاسارو وعلم الريح انا كاسارو وكاسر دينك اي الكلة المشكلة الكثير والسلام عليكم ورحمة الله وبركاته اضاي سعوني او سعوني عمر قيل عوني او حسبي هذه الدورة شدو ديري او اضيقا استقاي او اذيكا اسنوغي او سيدي او كيس عوني با ايدو كيس عمتين او سيدي ريدي استقلي با ايدو كيس استقليني هلكا استاموكا قيلين شرين قوين iskaashatada baarsheere dabka lagu shido baarsheere dabka lagu shido taas labada dhig laga gooyayba oo foosta goola yara ayaa halka riida laga xili jiray markaas aan islaama ka maqan jiray markaan wadooyinka marayo ha way shaqdaayo ha waxaan u xiray daasad in kulmiyo ma daasad baan u xidna way dhigan shaq way dhigan tourist la dhacay ma gacmaan u xidna way dhigan dalkii dubinayay ma arimi dibad iyo kuwiin military iyo kuwii gudaha intiba ku fashilanteen ay taladiin waxa noqotay in ilig soo qabo waxa noqotay in xisbaal iriyo waxa noqotay maxaa xasan dalab dhulka qaad waxa noqotay tan waxa moodaysan dawladda carab iyo carabaan ay dhul la boobayo hawada maxaa moodaysan dhul la boobayo siiraya farsamo buu ku wadi umaduna way wada socotay waan wax fahma wax fahma way yiri waydiin war meesha uma doobanay imaka intii ugu dambeysay iyo in iyo fashiladii ugu dambeysay ilaan qadsiri maysaan oo wajigi waydiin gagay oo qadsiri maysaan oo oran kari maysaan ninka rag wax yiraahdo war waxaasi way dhaceen waan qaldamay waxaasi way dhaceen waan qaldamay in waan ku qaldamay dagaalkii la asxaano waan ku qaldamay in abi iyo axmed kan iskaga tagay waan ku qaldamay xasan sheekh maxamuud iyo in ismaaciil cumar gilaan oo la fadhiya ka dhexbooday ka dhexbooday waxba oran maysaan waxna qiran maysaan iimaanka allah idinku soo celiyo iimaanka allah idinku soo celiyo.